مان زماني جون سنگريز راهون رليس ۽ حياتي سڄي ڊوڙندو ئي رهيس. مون کان منزل هميشه ڪنارا ڪيا. وقت جي ڀيڙ ۾ مفت ماريو ويس. مون مسافر جي جيون ڪٿا خون سان روز لکندي زماني جا هٿ نه ٿڪا. منهنجي تاريخ گهر ۾ نه ٽانڊو دکيو، پيٽ جي جنگ ۾ هٿ ڇالا بڻيا. ها تڏهن سڏ ڏاڍا مون توکي ڪيا، پوء به مون کان پڇين ٿو مان حاضر آهيان. اي خدا، اي خدا، اي خدا. واھ سائين واھ. چئي ٿو منهنجي قسمت جا ڪاتب ذرا غور ڪر منهنجي عملن جي بيشڪ ڀلي تور ڪر منهنجي پورهيت هٿن جو پڙهي فلسفو پوء جي چاهين ته مون کي تون پنهنجو چور ڪر مون حرن کي هلائي ڪيا حج ٿي مون زمينن کي کيڙي زڪواتون ڏنيون تنهنجو هاري به هان تنهنجو پورهيت به هان پوء به مون کان پڇين ٿو مان حاضر آهيان اي خدا اي خدا اي خدا. واھ استاد واھ. واھ سائين واھ. منهنجي نيڻن جي مقتل ۾ عصمت ڪٺي منهنجي دل جو مدينو ٿي ويران ويو منهنجي عزت جي ڪعبي کي ڊاهي.